ਹਰ ਪ੍ਰਭਾਤ ਮੇਰੇ ਮਨ, ਰਾਮ ਸੁਮਰੇ ਪ੍ਰਭਾਤ ਮੇਰੇ ਮਨ, ਰਾਮ ਸੁਮਰੇ ਪ੍ਰਭਾਤ ਮੇਰੇ ਮਨ, ਰਾਮ ਸੁਮਰੇ ਰਾਜਾ ਰਾਮ ਸੁਮਰੇ। ਚੋ ਗੋਪਾਲ ਪਾਲ ਦਾਮੋਦਰ ਦਾਮੋਦਰ ਦੀਨ ਦਇਆਲ ਦੀਨ ਦਇਆਲ ਦੁਖ ਭੰਜਨ ਦੁਖ ਭੰਜਨ ਪੂਰਨ ਕਿਰਪਾਲ। ਪੂਰਨ ਕਿਰਪਾਲ। कीअं न असां नाला भॻवान जा रखणु खपनि। ॿारनि जो नालो जॾहिं बि कोई कढाईंदा आहिनि, महाराज खां या पंहिंजी कंहिं संतनि खां पुछंदा आहिनि या गुरू ग्रंथ साहिब मां कढाईंदा आहिनि, त उन्हनि ॿारनि जो नालो भॻवान जे नाले ते ई रखणु खपे। उन सां ज़िंदगीअ में ॾाढो फ़ाइदो थींदो आहे, सॼी परिवार खे फ़ाइदो थींदो आहे। जीअं असां पंहिंजे बालक जो नालो अगरि कृष्ण रखियोसीं या राम रखियोसीं, गोविंद रखियोसीं, हरि रखियोसीं, गोपाल रखियोसीं, दामोदर वासुदेव रखियोसीं, त सॼी परिवार खे उन जी नाम जी सिमरन जो फल मिलंदो। छो की ईअं त पुत्र हेत नारायण कयो। तव्हां ॿुधी आहे कथा की पुट खे यादि पियो करे नारायण, नारायण चई त भॻवान जे वैकुंठ में उनखे स्थान मिलियो। जहिड़ा जहिड़ा कर्म, जहिड़ा स्वभाव, उहो नालो बि पवित्र थी वेंदो आहे। जीअं पंहिंजे ॿार जो नालो तव्हां राम रखो, कृष्ण रखो, हरि रखो, नारायण रखो, पंहिंजे ॿार जो नालो अॼु ताईं कंहिं ॿुधो अथव रावण रखियो हुजे? अगरि र अखर ते निकिरे त कोई रखंदो छा रावण? क अखर ते निकिरे कोई कंस रखंदो छा पंहिंजे ॿार जो नालो? The अक्षर ते निकिरे त कोई दुर्योधन रखंदो छा? न रखंदो। जबकि इहे नाला ख़राब न हुया, उन्हनि जी बि त काई माता हूंदी न, रावण जी, दुर्योधन जी, कंस जी, उन्हनि जी बि त काई माता हूंदी। उन सिक सां उन ॿार जो नालो रखियो हूंदो, पर उन्हनि ॿारनि अॻिते हली अहिड़ा कर्म कया की असां उन जो नालो ज़बान सां खणणु बि पसंदि न कंदा आहियूं, त पंहिंजे ॿारनि ते उन्हनि जो नालो काॾो रखंदासीं? कर्म जे अनुसार उन्हनि जो नालो ईअं थियो। कर्म जे अनुसार साईं कंवर राम जो नालो आदरणीय थियो। साईं कंवर राम साहिब या ॿिया अनेक जेके बि संत महात्मा थिया आहिनि, दानी थिया आहिनि, के वीर थिया आहिनि, के संत थिया आहिनि, के सिपाही थिया आहिनि, त उन्हनि जो नालो उन्हनि जे कर्म जे करे प्रसिद्ध बि थियो ऐं प्यारो बि थो लॻे। ऐं भॻवान जो नालो रखण सां सॼी घर जो भलो थींदो आहे, सभिनी जो भलो थींदो आहे। जेको बि उन जो नालो खणंदो, उनखे सॾु कंदो, उनखे भॻवान जे नाले जपण जो ई फल मिलंदो। हिकु सुंदर कहावत आहे असांजे सिंधीअ में की जहिड़ी नियत तहिड़ी मुराद। छा आहे चओ? इन जो हिंदीअ में सरल अर्थ अथव, जैसी दृष्टि वैसी सृष्टि। जहिड़ी तुंहिंजी नज़र आहे, ओहिड़ो तोखे संसार नज़र ईंदो। हाणे तूं सोच की तुंहिंजी नज़र कहिड़ी आहे। श्री कृष्ण भॻवान हिकु दफ़ो दुर्योधन खे ऐं युधिष्ठिर खे ॿिन्ही खे चयो, बि हिकु कमु कयो, اسان جي هن سڄي شهر ۾، سڄي پرجا ۾ ڪيترا ماڻهو سٺا آهن ۽ ڪيترا ماڻهو خراب آهن، جن جو سڀاء ٺيڪ ناهي، انهن جا نالا لکو. هڪ پاسي جيڪي سٺا ماڻهو آهن، شڀ ڪرم ٿا ڪن، شڀ آچرڻ آ، سٺو نالو آ انهن جو، انهن جا نالا لکو ۽ هڪ پاسي جيڪي ماڻهو سٺا ناهن، جنهن جا ڪرم سٺا ناهن، جنهن جو ويوهار سٺو ناهي، انهن جو نالو لکو. ڀڳوان ٻنهي تي ڪم ڏنو، يڌشٽر کي به، دريوڌن کي به. چئو جئي شري ڪرشن. سڄو ڏينهن ٻئي ان ڪم ۾ لڳي ويا. شام جو شري ڪرشن ڀڳوان وٽ آيا. پهريون آيو دريوڌن. وڏي هي چٺي کڻي آيو، پتر کڻي آيو، سڀ نالا لکيل هيا. ڀڳوان پڙهيا، سڄي شهر جا سڀ نالا، جنهن سان جنهن سان ملاقات ڪيائين، جنهن سان جنهن سان ملاقات ڪيائين، انهن جا نالا لکندو ويو، لکندو ويو، لکي ڪري کڻي آيو. شيام سندر شري ڪرشن ڀڳوان کي چيائين، پرڀو، هي وٺو. ڀڳوان چيو، سڀ هڪ ئي. پني ۾ تو هڪ ئي لسٽ ۾ نالا لکيا آهن. ٻيو هي چئين سي پرڀو اهي سڀ نالا اهي اٿو جيڪي چور، بدمعاش، شيطان، بيڪار ماڻهو آهن. چئين ٻيو سٺا ماڻهو؟ چئي سٺو ماڻهو ڪوئي آهي ئي نه شهر ۾. سڀ بي ايمان آهن، سڀ چور آهن، سڀ ٺڳ آهن. هڪ به سٺو ماڻهو مون کي ته نظر ئي نه آيو. ڪنهن چيو؟ ها. ٿوري دير کان پوء يڌشٽر آيو، پانڊون جو وڏو ڀاء. ڀڳوان کي اچي ڪري ڏنائين ڪاغذ، انهي به هڪ ئي ڏنو، هڪ ئي لسٽ. اري ڇو ٻي؟ چيائين هي ڪهڙا نالا آهن؟ چيائين پرڀو هي جيڪي اسان جي شهر ۾ رهن ٿا، جيڪي ڏاڍا سٺا ڏاڍا سٺا انسان آهن، سڀ سٺي ڪم ۾ لڳا پيا آهن، ڪوئي هون ٿو ڪري، ڪوئي يگيا ٿو ڪري، ڪوئي ورت ٿو رکي، ڪوئي نيم ٿو ڪري، ڪوئي ڀڳتي ٿو ڪري، ڪوئي ويچارو پنهنجي پريوار جي پالنا لاء محنت مزدوري ٿو ڪري. سڄي شهر ۾ مان سڀني سان مليو آهيان پرڀو، هڪ هڪ جو نالو لکيو آهي، هڪ هڪ جو ڪهڙو ڪم آهي اهو به لکيو آهي، پرنتو ڏاڍا سٺا آهن، ڏاڍا سٺا سڀ. چيائين، اري سڀ نالا ته اهي ئي آهن جيڪي دريوڌن لکي آيو آهي، اهي ئي نالا يڌشٽر به لکي آيو آهي، پر دريوڌن ٿو چئي اهي سڀ چور آهن، سڀ بي ايمان آهن، سڀ ٺڳ آهن، سڀ جوئاري آهن. ۽ هي يڌشٽر ڀئيا ٿو چوي ڪي ڀڳوان سڀ سٺا آهن، سڀ سٺا آهن. هو چئي ٿو سڄي شهر ۾ هڪ به ماڻهو سٺو مون کي نه مليو. ۽ هي ٿو چئي سڄي شهر ۾ هڪ به ماڻهو خراب نه مليو، ماڻهو اهي ئي. ڀڳوان چيس ٿو يڌشٽر سڀ ماڻهو سٺا آهن، هڪ به خراب نظر نه آئي. پرڀو اگر اوگڻ ڏسان ته مون ۾ ڪجهه اوگڻ آهن. مان پنهنجو نالو لکيو آهي هڪ پاسي ڪي هن شهر ۾ اگر ڪوئي گهٽ سمجهدار آ ۽ گهٽ سٺي ويچارن وارو آ يا جنهن ۾ ڪائي ڪمي آ ته اهو انسان مان آهيان. ڀڳوان مون ۾ ڪافي ڪميون آهن مون کي ڪرپا ڪيو توهان منهنجيون اهي ڪميون دور ٿين. مون ۾ اوگڻ آهن ڪجهه ڀڳوان اهي دور ٿين. ڀڳوان گلي سان لڳايو يڌشٽر کي، يڌشٽر تنهنجي ڏاڍي نيڪ درشٽي آ، تنهنجي پوتر درشٽي آ ته توکي سڄو شهر پوتر ٿو نظر اچي ۽ هيڏانهن هي دريوڌن انهن ئي ماڻهن کي چئي ٿو هي سڀ خراب آهن، تون چئين ٿو سڀ سٺا آهن. ته جهڙي اسان جي نظر هوندي آ اوڙو سنسار نظر ايندو آ. جهڙي اسان جي نيت اوڙو ئي اسان کي ڦل ملندو آ. ڀڳوان اسان کي مانش تن ڏنو آ. انهي مانش تن ۾ ڪوئي ڪوئي مانش هوندا آهن. ڪوئي ڪوئي وري مانش تن ۾ ئي ديوتا هوندا اٿو. توهان محسوس ڪيو هوندو ڪنهن جو ڪنهن جو سڀاء اسان کي ڏاڍو وڻندو آهي، انهن کي اسان چاهيندا آهيون، انهن جي اسان عزت ڪندا آهيون، انهن جو اسان ستڪار ڪندا آهيون، انهن کي اسان پيري پوندا آهيون. يعني آهن ته اهي مانش جي شرير ۾ پر ٿورو انهن جو استر اوچو آهي، ديوتا جي سمان آهن. ۽ انهي کان اڃا وڌيڪ جيڪي سنتن وانگر سائين ڪنور رام صاحب وانگر پنهنجو جيون پروپڪار ۾ لڳائي ٿا ڇڏين، سنتن وانگي، ستپرشن وانگي پنهنجو جيون سنگت جي سيوا ۾ ٿا لڳائي ڇڏين، گرو ارجن ديو وانگي. اهي آهن ته مانش تن ۾، پر ديوتا کان به ٿورو مٿي استر تي ڀڳوان جو روپ آهن. تڏهن اسان انهن کي ڀڳوان ڪري مڃيندا آهيون. سنتن کي، ستگرن کي ڀئي ايشور جو روپ آهن. اڇا هاڻي منشيه کان هيٺ اچ ته آهن ته منش جي شرير ۾ پر ڪنهن کي ڪنهن کي ايڏو ڪروڌ هوندو آ ايڏو ڪروڌ هوندو آ ٿوري ٿوري ڳالهه تي انهن کي غصو ايندو آ ۽ سڀ جاڏي به اهو ماڻهو ويندو آ ته ان کان سڀ ڏڪندا رهندا آهن. ته اهو آهي ته منش جي شرير ۾ پر اهو منش چوائڻ جي لائق ناهي. اهو جانور جي سمان آهي. ان کي شير جي سمان چئجي يا ڪتي جي سمان چئجي ته ڪوئي وڏي ڳالهه ناهي. ڪوئي آهي ته منش جي شرير ۾ پر هلي ائين ٿو هاٿيء وانگر، ايڏو اهنڪار، ايڏو اهنڪار ته اهو آهي ته منش پر هاٿي. ۽ ڪوئي ڪوئي اهڙو هوندو آهي جنهن کي ڏينهن رات صرف پرائي ننديا، پرائي پچر، پرائي ننديا، پرائي پچر، پرائي ڳالهيون. اهو آهي ته منش جي شرير ۾ پر ڇا آهي؟ ڀوليناٿ جو هار، نانگ. ڪرتوت پشو ڪي مانش جاتي. ڪرتوت پشو ڪي مانش جاتي. لوڪ پچارا ڪري دن راتي. لوڪ پچارا ڪري دن راتي. توهان سڀ ستسنگي آهيو، توهان سڀ گيانوان آهيو، ڀڳتيوان آهيو، توهان سڀ گروء جي شرن ۾ آهيو، ڀڳوان جي شرن ۾ آهيو. پر جنهن مهل به توهان سان ڪوئي واهيات فالتو ڳالهيون ڪري ته سمجهي وڃجو آهي ته منش پر پاسي ٿي وڃجو. ڪيئن ڀڄي ويندا آهيو نانگ کي ڏسي؟ نانگ ڏسندؤ ته ڀڄي ويندؤ نه؟ ها؟ ڪي نه بيهي رهندس سامهون هيئن؟ ها اچ ڏسون ٿا توکي. نه بابا پاسو ڪر، هٿ جوڙ پري ٿي وڃ. ڪرتوت پسو ڪي مانش جاتي. ڪرتوت پشو ڪي مانش جاتي. ڀڳوان چولو ته منش جو ڏنو اٿس، پرنتو انهي جا ڪرم نانگ جهڙا. سدائين ٿو پيو مک مون زهر نڪريس. اري عام ماڻهوء جي ته برائي ڪري ئي ڪري ٿو، پر جيڪي ويچارا سٺا ماڻهو آهن، انهن جي به ٿو برائي ڪري. انهن جي به ٿو ننديا ڪري. ته انهن کان پاسو ڪرڻو پوندو. انهن کي اسان ٺيڪ نه ڪري سگهنداسين. اسان ۾ طاقت ناهي ڪي اسان انهن کي سڌاري سگهون يا انهن جو سوڀاء بدلي سگهون. سوڀاء ڪنهن جو به بدلڻ طاقت واري ڳالهه ناهي. ڪنهن جو به سوڀاء بدلڻ ڏاڍو مشڪل، ڏاڍو مشڪل، ڏاڍو ڪٺن ڪم آهي. انهي سوڀاء جي ڪري ئي ڪوئي ديوتا آهي، ڪوئي راڪشس آهي. انهي سوڀاء جي ڪري ئي ڪوئي انسان آهي ته ڪوئي ڀڳوان آهي. ديوتائن جي به ميٽنگ ٿيندي آهي، پنچائت ٿيندي آهي. انهي ۾ مکيه برهما آهن ۽ مکيه ڀولي ناٿ آهن. هڪ دفعو اڇا ڀولي ناٿ اهڙا آهن ڀولا ڀالا ڪي انهن سان سڀ جڙيل آهن. برهما سان به سڀ جڙيل آهن. انهن کي راڪشس به مڃيندا آهن ته ديوتا به مڃيندا آهن. راڪشس به پنهنجو اڌڪار سمجهندا آهن ڪي اسان جو پتا آهي برهما. اهي تپسيا ڪندا آهن ته برهما جي ڪندا آهن. هڪ دفعو ڪائي پنچائت هئي، برهما ويٺا هيا، ڀوليناٿ به ويٺا هيا، سڀ ديوتائون به ويٺا ها، انهن سان گڏ وڏا وڏا ٻلوان راڪشس به ويٺا ها. اچانڪ هلندي هلندي ڳالهيون ٿينديون آهن پنچائت ۾، دنيا ڀر جون ڪيتريون ڳالهيون ٿينديون آهن. جنهن ڳالهه تي فيصلو ڪرڻو هوندو آهي، جنهن ڳالهه تي ڪم ڪرڻو هوندو آهي، اهو اها ڳالهه اتي رهجي ويندي آهي، 50 ٻيون ڳالهيون نڪرنديون آهن. پوء انهي ڳالهه تي ڪنهن مهل بحث ٿي ويندي آهي، ڪنهن مهل جهڳڙو ٿي ويندو آهي ته هيڏانهن ديوتا ويٺا ها ته ديوتا ته ويچارا بس چپ ڪري ويهندا، شانت، ڀئي جيئن برهما پتا آگيا ڪري، جيئن ڀوليناٿ آگيا ڪري، جيئن پرڀو نارائڻ آگيا ڪري ۽ راڪشس پنهنجي هلائيندا ها. ڪنهن راڪشس ڏٺو ڪي گڻپتي ويٺا آهن سنگهاسن تي. چيائون هي گڻپتي جي پوڄا ڇو ٿي ٿئي؟ جيئن ٻيا سڀ ديوتائون آهن، تيئن اسان راڪشس به آهيون. برهما جي پوڄا ٿئي، ڀوليناٿ جي ٿئي، ٺيڪ آهي، نارائڻ جي ٿئي، وري گڻپتي جي پوڄا ڇو شروع ڪرائي اٿو؟ راڪشس پيا چون. جاتي ڪاٿي ديوي ديوتائن جي پوڄا ٿي ٿئي، هاڻي اڳتي برهما جي پتا کي چوڻ لڳا، برهما پتا جي، هاڻي نيم ٺاهيو ڪي اسان مان به هڪ هڪ ڪوئي راڪشس بيهاريو پوڄا ۾ انهي کي به اسٿان ملڻ کپي. ڪندؤ؟ شادي وادي ٿئي جيڪي ڏيو رکندا آهيو ان ۾ گڻپتي راجا ديوتائون رکندؤ، لڪشمي رکندؤ يا ڏياريء ۾ پوڄا ڪندا آهيو سرسوتي، گڻپتي ۽ ٻيو ڇا رکندا آهيو؟ لڪشمي ماتا. ته جيڪا جيڪا ڪنهن به شڀ ڪاريه ۾ پوڄا ڪندا آهيو ته رکندؤ ڇا؟ ڪوئي هي راوڻ به رکئون مورتي، هڪ ڪنس جي به رکئون، ششپال جي رکئون، دنت وڪر جي رکئون. راڪشس گرم ٿي ويا، چيائون اسان جي به پوڄا ٿيڻ کپي. برهما ڏڪي ويو، ڀئي هي گرم ٿي ويا آهن، هڻي نه گڙٻڙ ڪري ڇڏين. ته چيائون ٺيڪ آ انهي جو فيصلو سڀاڻي ڪنداسين ۽ سڀاڻي توهان سڀني کي هڪ ساموهڪ ڀوڄن ٿو ڏنو وڃي انهي ڀوڄن ۾ توهان سڀئي اچجو. سڀ خوش ٿي ويا چيائون سڀاڻي فيصلو ٿيندو سڀاڻي کان جيڪي جيڪي ديوتائن جي پوڄا ٿيندي آ گڻپتيء جي لڪشميء جي سڀني ديوي ديوتائن جي تيئن اسان راڪشسن جي به پوڄا ٿيندي. راڪشس خوش ٿيڻ لڳا. ٻئي ڏينهن تي، جنهن ڏينهن تي سمي هيو، ان پنچائت جو، ڀوڄن جو، ڀنڊاري جو، ان کان سڀ پهريون ئي اچي ويا. اڃا هو ديوتا ڌيري ڌيري پيا اچن، ڏڪن پيا، ڀئي الائي ڇا ٿيندو، الائي ڇا ٿيندو. هو ته پهريون ئي اچي ويا، خوشيء ۾ ڪي هاڻي اسان کي به وارو ملندو، اسان جي به پوڄا ٿيندي، گهر گهر ۾ ماڻهو اسان جي به تصوير لڳائيندا. جيئن گڻپتيء جي لڳائيندا آهن، لڪشميء جي لڳائيندا آهن، ڪرشن جي لڳائيندا آهن، تيئن اسان جي به لڳائيندا. راڪشس خوش ٿيڻ لڳا. پريتي ڀوڄ جو آيوجن برهما ڪيو. سڀ آيا. ديوتائون به آيا، راڪشس به آيا. سڀ اچي پهتا. ڀوڄن تيار ٿي ويو. ها ڀائي، ڀوڄن تيار آ؟ ها ڀوڄن تيار آ. چيو ڀوڄن تيار آ، پهريون ڀوڄن ٿيندو پوء پنچائت ٿيندي. ڇو ڪي الائي گهڻي دير پنچائت هلي، توهان بک ۾ ويهي نه سگهندؤ، پر ڀوڄن جو هڪ نيم آ ڪي اڄ جيڪي به توهان آيا آهيو، انهن سڀني جا ٻئي هٿ رسين سان ٻڌا ويندا. ديوتائن جا به ۽ راڪشسن جا به. ته توهان کي هٿ ٻڌي ڪري اهو ڀوڄن سويڪار ڪرڻو آهي. ته راڪشسن چيو، اسان ته ڪلاڪ اڳ ۾ ئي اچي ويا آهيون، جلدي ڪيو، ٻڌو ڀلا، ۽ اسان کي پهريون کائڻي آهي ڀوڄن. ڪيئن کائي سگهنداسين؟ اهو سوچڻ لڳا. چيائون، هلو کائينداسين، ڏسون ٿا، هٿ ٻڌي ڇو نه کائي وينداسين. پوء ڪيئن کائڻ لڳا خبر اٿو؟ جانورن وانگر کائڻ لڳا. هٿ ٻڌل آهن ته ائين ئي منهن وجهن پيا، ٿالهي چٽ پوري. هڪ ئي ڄڻو، هڪ ٿال غائب. اڇا جام ٻيو ڪجهه کڻن پيا ڪجهه ته ائين کڻي ڪري نه پيو وڃي اگر منهن تائين ته مٿي ڦٽي پيا ڪن وري ڪيچ پيا ڪن ائين. مطلب اهڙي ئي انهن جي حالت ٿي وئي ديوتائون چپ ڪري بيٺا پاسي ۾. سڀن پهريون راڪشسن کي ڏنئون نمبر. سڀني ڀوڄنن جي پوري ستياناس ڪري ڇڏي. کائي به نه سگهيا، نقصان ڪري ڇڏيائون. ٺيڪ سان کائي به نه سگهيا يا کاڌائون به ته ائين ئي ڪنهن کي صرف سلاد هٿ آئي ته سلاد کاڌي هن، ڪنهن کي سبزي هٿ آئي ته هن سبزي کائي کپائي ڇڏي، ڪوئي بس ڍوڍا ئي پيو کائي، وري ڍوڍا به برهما اهڙا ٺارايا هيا ڪي ڪينچين سان ڪڍ ته راڪشسن چٻاڙي وڃن پيا ٺيڪ آ. پوء آيو وارو ديوتائن جو ته ديوتائن ڇا ڪيو خبر اٿو؟ ڪجهه به نه ڪيو، هٿ انهن جا به ٻڌل هيا، انهن پريم سان هڪڙو ديوتا کڻي پيو ٻئي کي کارائي پيو هيئن ۽ اهو سامهون وارو ديوتا کڻي پيو ٻئي کي پيو کارائي ته هڪ داڻو به هيٺ به نه ڪيريائون، هڪ داڻو به نقصان به نه ڪيائون ۽ سڀني مان ٿورو ٿورو کاڌائون ۽ ٻئي کي صلاح پيا ڪن، اري هي رس ملائي کاء نه ٿوري، تون کاء نه. وري هو ان کي پيو صلاح ڪن، ها هي گاجر جو حلوو کاء نه، تون کاء نه. پيار سان هڪ ٻئي کي، اري اري هي کاء ته پنير چلي. وري هوڏانهن ڳولي آ هيڏي، اري واهه هيڏي ته مسالا ڊوسا اٿئي، سانبر بڙا. وري جيڪي ديوتائن جي استريون هيون، اهي ماتائون به انهن جا به هٿ ديوين جا به ٻڌل هيا، پوء هڪ ٻئي کي ائين گول گپا کارائڻ لڳيون. آه! اڃا برهما وڏا ٺارايا هيا، برهما مهاراج وڏا گول گپا ائين وڏو وڏو وات کولي ها هڪ ٻئي کي کارائڻ لڳيون پريم سان. اڃا اڃا کاء نه هڪ ٻه اڃا کاء. هي سوجيء جا اٿئي گول گپا، هو ڪونهي چڪر باٽا جهڙا، هي سوجيء جا ٺهيل اٿئي. جڏهن راڪشسن ڏٺو ڪي اري اهو دماغ اسان کي ڇو نه آيو؟ اسان به سان ايڏو نقصان به ڪيوسين، ٺيڪ سان سواد به نه ورتوسين. جنهن کي هڪ شيء هٿ آئي ته اهو ٻئي کي نه ڏيندو آهي. راڪشسن جو سوڀاء ائين هوندو اٿو ڪي ان کي رس گلن جو ٿالهه اچي ويو ته بس پوء اهو ان کي ئي هو، ٻيو ڪوئي ان ۾ هٿ نٿو لڳائي سگهي. توهان ڌيان ڏجو، توهان ٻاهر روٽي ڏيندا آهيو ڪتن کي؟ ها جا نه چئو. ها نه، گانء کي به ڏيندا هوندؤ، ڪتن کي ڏيندا هوندؤ، پر جنهن مهل توهان ڪتن کي روٽي ڏيندؤ، اگر توهان هڪ جڳهه تي ڏئي ڇڏي ته پوء نه کائيندؤ ڪتا، هڪ ئي ڪتو کائيندو جيڪو ان ۾ پهلوان هوندو، طاقت وارو هوندو، ٻيا سڀ پاسي ٿي ويندا. ۽ اگر توهان انهن کي ٺيڪ سان ورهائي الڳ الڳ جڳهه تي رکي ڏيندؤ ته اهي کائيندا، باقي نه ته نه. انهن جو سڀاء ائين هوندو آهي ڪتن جو ڪي اهو جيڪو طاقت وارو هوندو بس اهو ئي کائيندو، ٻيا سڀ چپ ڪري بيهي رهندا. اڇا اهو کائي ڪري بس به ڪندو نه ته ويچارا ٻيا انهي جي ويجهو نه ويندا، اهي چپ ڪري ويٺا هوندا. ۽ انهن ۾ وري اهڙي ڀاونا هوندي آهي ڪي اهي ٻئي کي سهندا ئي ناهن. اهو اتي بيٺو ئي هوندو، ڀلي نه کائيندو ته به بيٺو هوندو، جيئن جيڪو پيو آ کاڌو اهو ٻيو ڪوئي ڪتو نه کائي. ته راڪشسن جو سڀاء ائين آ ۽ ديوتائن جو سڀاء ائين آ ڪي بس ٻئي کي کاراء، ٻئي کي خوش رک، ٻئي کي راضي رک، تڏهن انهن جي پوڄا ٿي ٿئي. برهما چين ڀائي تڏهن هي پوڄني آهن. ڪي ڀڳوان انهن جو سوڀاء ديوتا جو ٺاهيو آ ۽ ڀڳوان توهان جو سوڀاء راڪشسن جو ٺاهيو آ ته توهان سهو نه ٿا. هڪ ئي ڄڻو سڀ ڪجهه کائي ختم ٿو ڪرڻ چاهي ۽ هنن جو سوڀاء ائين آ ڪي ٻئي کي راضي ڪر، ٻئي کي خوش ڪر. اگر تنهنجو سوڀاء اهڙو آ ڪي تون سامهون واري کي سدائين خوش رکڻ ٿو چاهين ته تون ديوتا آهين. اگر تنهنجو سوڀاء سوارٿ وارو آ ڪي صرف تون پاڻ ٿو کائين، پنهنجو پيٽ ٿو ڀرين، پنهنجي دل خوش ٿو ڪرين، ٻئي جي دل کي سوچين ئي نٿو، ٻئي جي آتما ڪيئن خوش ٿئي اهو سوچين ئي نٿو ته پوء تون آهين ته ڀلي منش جي شرير ۾، صاحب چون ٿا ڪرتوت پشون ڪي مانش جات. منش جو خالي توکي شرير مليو آ. ته انهي ڪري سنتن جي واڻيء ۾ اچي ٿو ڪي منش ٿي ڪري چاهي ته ديوتا ٺهي، چاهي ته ڀڳوان ٺهي ۽ منش ٿي ڪري چاهي ته هيٺ وڃي راکيس ٺهي، اڃا جانور ٺهي، پشو ٺهي، جيو جنتو ٺهي، ڪيڙو مڪوڙو ٺهي. جيئن ناليء ۾ ئي سڄو جيون گذاري ٿا ڇڏين، ڪيڙا مڪوڙا. جيو جنتو اهڙا آهن جيڪي ناليء ۾ پيدا ٿيندا آهن، ناليء ۾ ئي انهن جو جيون ختم ٿي ويندو آهي. ته ڀڳوان اسان کي انساني ديهه ڏني آهي، مانش ديهه ڏني آهي. مانش ديهه پائي پد هري ڀڄ، نانڪ بات بتائي. ته اسان سڀ ملي ڪري اهي جيون ڀڳوان جي ڀڳتيء ۾ لڳايون.